شركة وعاملنا بالمكلا. وبه قال حدثنا زيد بن أسلم قال حدثنا أبو قتيبة عن ابن عوام قتادة عن سعد بن جرمي قال دخلت على أبي موسى رضي الله عنه ويأكل دجاجة فقال ابن فكل فإني رأيت رسول الله صلى الله عليه وسلم يأكل وهذا حديث حسن. هذا من جرمي وين داخل كم أبو موسى شريعة ودجاجة ولا يا مؤنث लेकिन दजाज मुअन्नस तरीका आती है मुफरद ना दजाज तो तेरे ज़्यादा ना मुफरद दफार अंदाज़ी फकार बकुल नुलिदी शबकुल कहीं ने रहे तो रसूलुल्लाह तुम यकुलो दजाज वहाँ هذا حديث حسن وقد روي هذا الحديث من غير وجه فدير تنزل كذا خذنا إشارة دي تكين إذا زهدم شاگر نواز خذنا نري دير جاتي يعني إذا زهدم نلاقي مشهور ده زهدم بمتفرد دي ولا نعرف إلا من حديث زهدم دي بمتفرد دي هذا مشهور مصطلح نشو ذكره غريب دي زهدم بمتفرد دي يعني باصطلاح إذا حديث جيش ولكا غريب هذا زهدم نلان دي مشهور شوه دي زير دا إشارة درقي دي زهدم نلان دي تدي نور مصطلح مشهور ندي غريب دي فرد دي زهدم بمتفرد دي وبيام يقوة دي ورد دي زهدم نلان دي للكثار دي نقل كبيران وابو العوام وعمران القطان وبه قال حدثنا حداد قال حدثنا وكيع عن سفيان عن ايوب عن ابي قلابه عن زاد بن ابي موسى رضي الله عنه وعنهم قال رايت رسول الله صلى الله عليه وسلم ياكل لحم دجاج وفي الحديث كلام اكثر من هذا حديث كلام دي لا لازم تقول مضاف ما قصر فرجنا ده كلام ما جديد دي كنا جاتنا غير ان الدجاج قسم كفاره ولا بيجي بخبر إن جاتتنا في الأمة الرسول بيأخذ جلاله سورة الوساطة طاقة بركة بإفراهام. وقد روى أيوب السختياني هذا الحديث عن القاسم التميمي وعن أبي قلابة عن زاد بن جرمي. ولا دبل سند. وقت إذا زهدم شاعر سوقه الجبل قتادة الجبل سند ولا روى. سوق أيوب السختياني المحدث القاسم التميمي على أبو قلابنا على زهدمنا. فالبصيرة. باب ما جاء في أكل الحبارة. حبارة في جنة. जाने तरवे करका जाना न पे जाने घाट मार ली घाट उपदेश पे लड़ी उपदम आपको क्या लड़ी उपदेश पे लड़ी उपदम आपको का और ये उच्च परवास करी और ये बन के ऊपर लगी मरवत की गाड़ी सारे के पहले पूर्ण के साथ ही हम सौके जगह ने डेरे नाचना करे वासे ज़्यादा नो ज़ाना मरता है وبه قال حدثنا الفضل بن مسلم قال حدثنا ابراهيم بن عبد الرحمن بن مهدي عن ابراهيم بن عمر بن سفينة عن ابي عن جده رضي الله عنه قال حدثت مع رسول الله صلى الله عليه وسلم لحم حبارة هذا حديث غريب وجه غرابة شيء لا نعرف الا من هذا الوجه سمعنا ابراهيم بمتفرد سوغا ابراهيم ابن عمر بن سفينة روى عنه ابن ابي فديك داغنا ابن ابي فديك نقل गए अमा के खुदे क्या नकल करे फजल इब्न साहल का नौरा मां के जा इब्राहिम इब्न अब्दुल रहमान बल इब्राहिम ने जा इब्न अब्दुल रहमान खाते नकल गए ابن ابي فديك ويقال بريح ابن عمر ابراهيم نقل تصغير في بريح اليورقي ابراهيم نا وبسيشا اب ما جاء في الشواي शिवार वतीक वखिदवई इबा कड़ी की आप कड़ी की ना सीख के होता है सीख के आगे का सेवा बिचारा به قال حدثنا الحسن بن محمد الزعفراني قال حدثنا حجاج بن محمد قال ابن جريج اخبرني محمد بن يوسف ان ابو عبد السلام اخبره ان ام سلمة رضي الله عنها اخبرته انها قربت الى رسول الله صلى الله عليه وسلم جنبا مشويا جنب بند بختار ومشويا رتا باكل منه اگر تو مقام الصلاه وما توضا ورتا وخم پڑے خدا وضو میں ممسطنا نشدکنا وربتیجا وفي الباب عن عبد الله بن الحارث والمغيرة وابي رافع رضي الله عنهما لا حديث حسن صحيح غريب من هذا الوجه غريب وجد غرابة التوخيمة كعطاء بن يسار بمتفرد تو كلك عطاء دانا سلام كبي جاوا وهكذا باب ما جاء في كراهية الأكل المتكئ وبه قال حدثنا أكل المتكئان نرى ديواني معذور نرى والي خيار القروض دين الخريب देखिए यो तत्वाम कबर से बता के कबर मकावा बेरदादा नोले बली उन खैली और तो नखबुल खबर दी बिदा तब मादा करो साले के खुराक कई है ना तो देख पाता यो मारे रहे खुराक में देख
یو بل یو رد دی باغی سازی با پردوستا یو بل رد دی باغی سا پردوستا دی اللہ شعر دی کرنا پاکلی با نظام دی کم وقت کے بندہ خوراک کئی کنا نو دا اللہ چکل دا سانا لیدا دی معنی دا پاس ناس یو دغا لگی دا یو سامن لگی دا یو وخا لگی دا چی ساقف لی اگو خدا سرسی کی ساکنا پردوستا دی چکل کل سابن لگی نو دا سر دی ڈکنا دا نو آگا خوراک بند نو خوراک میں لی دا ڈکنا دی لگی دا جا خوراک دا سا بنانے کی لارنشی خدای ساجی با نظام دی تو جتا کلا خوراک کے سان آلی نو پہلی طریقہ ماتے اور باقی ڈکنا پڑتا سال پہ پڑھوتے ہیں اور جی سان اخلے ڈکنا جدا کی نصاول ورشی اور بعد وقت سڑی چی میں ری خوراک پہ خدا سے طریقہ یادا سے پکڑ وڑھوری اکثر خوراک اگر ڈکنا پورا ناستنی نو خوراک سان لے کے ورشی نو استاد اکیار کی سوری ٹوپی کی ٹوپ مارے طرح خشی او بس کی ستر گنا اوٹ کے بیگی بدے کار نکی دسان آنے لئے رناتا کر آگئی نے خوراک پر کی غضب بھی گئی قانون ادار دے کہ دا سردان دے کا افبے پورتا کا سردان دے کا افبے پورتا کا خمد خود کٹ کرو پارچا او یو خود رو کو خیگا مجھے آگا گرد دسان آنے لئے دے رو دے رو دیکھا اگر رسول اللہ مبارکوی لنفهم آلا آکل منتجنا جو خبر اور بقدار کی بھی وجہ بخیرہ جیسے نہ خوراک سانہ لیتا لڑنا شیئے اور بس اشاہ وفي قال حدثنا قتيبة قال حدثنا شريك عن علي بن وفي الباب عن علي وعبد الله بن عمرو وعبد الله بن وبه قال قتيبة قال حدثنا شريك عن علي بن الأقبل عن شعيبة قال قالتم معنا فلا فقومتي نهتا وآلات الطعام يقول وفي الباب عن علي كبد وعبد الله بن عمرو وعبد الله بن عباس رضي الله عنه هذا حديث حسن صحيح لا نعرف إلا من حديث علي بن الأقبل صدق علي بن الأقبل بمتفجع ولا نعرف إلا من حديث دي متفرد دي حديث غريب وفرد وروى زكريا بن أبي زيد وسفيان بن سعيد وغير واحد عن علي فقال لازم علي بن الأقبل لازم مشهور ده داغ شاگردان دي بغاوت نو حدیث بی نفسه غریب و فرد شو ورد اللہ دي شاگردان دي جو پیدا ورده کام رواه شعبة عن سفيان الثوري هذا الحديث تقاید علی بن احمد شاگردان دي بس پر تمہارا صلی اللہ تعالی علی سیدنا مولانا محمد مولانا سیدنا یوبر گرے دے دس جیدنا کبیا کبینا ولا رجاء دربارہ دفتاری